إذ قال إبراهيم لأبيه لا باتو بلو على جزينا استوس آزر لم يبالو إذن لا علماء تلايتوال يعني آزر صنم نو أوت نو وأبو إبراهيم اسمه تاريخ نو إبراهيم أبات بتوراتم بلو بزام بلو يالو تاريخ نو تاريخ إبراهيم إنه تاريخ እንጂ አዘር አይደለም ታሪክ ነው የሚሉ ዑለማዎች አሉ አዘር የጣዖት ስም ነው አዘር ይመለክ ነበር እሺ እና አባቱም አይደለም አጎቱ ነው የሚልም አለ አብድ አዘር ያቡዱ ካነ ያቡዱ አዘርን የሚያመልክ አብጎት ነበረው አባቱ በልጅነቱ ሞቷል ይሄ ታሪክ ነው እንግዲህ ከታሪክ አንፃር ተነስተው ዑለማዎች የሚሉት እናም وإذ قال إبراهيم لأبيه آزر أتتخذ أصناما آلهة يالو أقوتون إنجاباتون عليهم هذا يدل على أن اسم أبي إبراهيم آزر يملوا الأولو أي لأبيه بلوال